شهر باستانی غزنی یکی از مهمترین ساحات تاریخی این ولایت به شمار می رود که در بخش مرتفع شهر موقعیت داشته و به عنوان مرکز دفاعی و اداری غزنی قدیم شناخته می شود. این شهر باستانی پیشینه چندین هزار ساله دارد و شاهد دوره‌های مختلف حکمرانی به ویژه امپراتوری غزنویان بوده است. در سالهای اخیر به دلیل بارندگی‌های شدید و بی‌توجهی حکومت‌های گذشته بخش‌هایی از این قلعه تاریخی تخریب شده که باعث نگرانی باشندگان غزنی و فعالان فرهنگی گردیده است. آنان از نهادهای مربوطه می‌خواهند تا برای حفاظت و بازسازی این میراث تاریخی اقدامات جدی روی دست گیرند. قلعه تاریخی غزنین یا شهر قدیم غزنی که من حیث ساحه تاریخی این ولایت به شمار می رود که یک مکان با ارزش و تاریخی است که تاریخی بیشتر از 3500 سال می رسد که در دوره های مختلفی چندین بار بازسازی و ترمیم مرمت شده که فعلا هم که همی ساحه تاریخی را شما دیدین یا مشاهده کردید، این با سبک و هنر تاریخی دوره غزنویان ساخته شده که همی برجا و قلعه های تاریخی غزنین یک ساحه تاریخی است و این یک دستاورد دوره غزنویان است که ما فعلا باید از این ساحه تاریخی محافظت کنیم به خاطر که هویت تاریخی شهر ما را این نشان میدهد. علت از این خاطر چپه شدنش از خاطر بود وقت پیش که بود سم جور نشد، سم مار نشد، همین قلوخیشتن و از او تیر شدن، پس رفت بهتر به جای مصرف کردن، نکنن که یک چیز سمتر جور کنن. و خواهش ما از امارت اسلامی است که جدا خواهش می‌کنیم که امیر چیزی سمتر جور کنن. خواست ما از امارت اسلامی همیست که طرف از این منطقه توجه شه و اینجا مردم خیلی مستضعف و ضعیف و بیچاره زندگی میکنه که مشاوروز خدای مردم تر میکنه. مسئولان ریاست اطلاعات و فرهنگ غزنی نیز این مشکل را تایید کرده و می‌افزایند که در سال 2013 زمانی که غزنی به عنوان پایتخت تمدن اسلامی انتخاب شد، بودجه‌ای از سوی نهادهای فرهنگی بین‌المللی به این ولایت اختصاص یافته بود اما به گونه درست مصرف نگردیده است. آنان همچنان اطمینان می‌دهند که نابودات تاریخی با استفاده از بودجه داخلی امارت اسلامی و همکاری نهادهای فرهنگی به صورت اساسی بازسازی خواهد شد. د وروستیو بارانونو او طبیعي پیښو له کبله د غزني د زاړه ښار یو برخه دیوال شاوخوا 10 متره دی هغه نړېدلی دی. همدارنګه ځینو نورو برخو ته هم یو اندازه صدمه رسېدلې ده. د دې ترڅنګ ځینې تاریخي ابدات لکه در بابا صاحب زیارت او ځینې نور تاریخي ابداتو ته هم قسما یو اندازه زیان رسېدلی دی. په ټولو کې د دغو تخریبیو مهم عوامل وروستي بارانونه او په تیره اداره کې د ناسم کیفیت او په خراب کیفیت جوړولو له کبله دي، ځکه هغه جوړونه چې بالخصوص په 2013 کال کې جوړ شوي دي هغه ډېر په غیر مسلکي او غیر اصولي ډول باندې رغول شوي دي. په ټولو کې د اطلاعات فرهنګ وزارت، غزني اطلاعات فرهنګ ریاست په دې هڅه کوي تر څو خپله د اسلامي امارت له بودیجې څخه او یا د ځینو نورو فرهنګي او نهادونو سره په همکاري باندې هغه تاریخي ابدات چې هغه رغولو ته اړتیا لري بالخصوص دغه ځایونه ورغوي او په راتلونکي کې ورباندې کار وکړي. بالاحصار غزنی که بر فراز این شهر قرار دارد نماد تاریخ، افتخار و استقامت است. قلعه‌ای که تغییرات قرنها را تحمل کرده و هنوز هم روایتگر عظمت خویش است. امروز این میراث تاریخی یک فرصت طلایی برای حفاظت و بازسازی است تا این نماد افتخار برای نسل‌های آینده زنده نگه داشته شود.